اسلامآباد هاي كورٹ پی ٹی آئی اغوان ملکہ بخاری ۽ علی محمد خان کي آزاد ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. اسلامآباد هاي كورٽ جي جسٽس ميان گل حسن اورنگزيب ملکہ بخاري ۽ علی محمد خان جي نظربندي خلاف درخواست تي ٻڌڻي ڪئي. عدالت پی ٽی آئی جي ٻنهي اغوانن جي نظربندي قلعدم قرار ڏيندي کين فوري طور آزاد ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. اسلامآباد هاي كورٽ پی ٽی آئی اغوان ملکہ بخاري ۽ علی محمد خان کي آزاد ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. اسلامآباد هاي كورٽ جي جسٽس ميان گل حسن اورنگزيب ملکہ بخاري ۽ علی محمد خان جي نظربندي خلاف درخواست تي ٻڌڻي ڪئي. عدالت پی ٽی آئی جي ٻنهي اغوانن جي نظربندي قلعدم قرار ڏيندي کين فوري طور آزاد ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو.